وڏو آهي، هي 10 ڪلو پيو. ان ۾ چونڊي چار دوست سٺا هوندا آهن، چار ڀلا دوست، اهي ئي جام آهن. گهڻا رهي قبرين گهڻي ٿي ٿئي، مقام وڏو ٿي ٿئي. وڻن لاء نڪو وڻن لاء نڪو. هي 10 ۾ وڏو دوکيباز 10 آهي. ائين ۾ چونڊي ٺوڪري ٺاهي چار دوست ئي ڀلا آهن. چئي ٿو ساجن ايسا ڪريي جيسي ڪک مسيت، مسجد جو تڏو هجن اهڙو ڪر. ساجن ايسا ڪريي جيسي ڪک مسيت، لتا سين لتاڙي توئي ڇوڙي نه پريت. ڀلي واٽون پيو ڪري نه ڪنڌ تي، ڀلي پيو هلي، اهو پريت نه ڇڏي. سبحان الله. چي ساجن ايسا ڪريي جيسي ڪک مسيت، لتا سين لتاڙي توئي ڇوڙي نه پريت. پر چي ان کان به وڌيڪ ڪر، ڪهڙو ڪران؟ تڏهن وري چوي ٿو، چئي ٿو ساجن ايسا ڪريي جيسي برک ڪري. برک معنيٰ درخت، وڻ. ها وڻ، ان وڻ جهڙو ڪو ڳولي هن دنيا ۾ ڳولي اهڙو ڪر دوست. چي ساجن ايسا ڪريي جيسي برک ڪرين، آپ جلاوي ڌوپ مين اورانون ڇانهه ڪرين. پاڻ ڀلي پيو ۽ اس ۾ ڪڙهي پر ٻين لا ڇانهه ڪريو ويٺو هجي اهڙو هجي ٿو. پر جي ان کان وڌيڪ ڪر ڪهڙو؟ چي ساجن ايسا ڪريي جيسي ڪنگڻ خار. ڪنگڻ خار هڪڙي ٻوٽي جو نالو آهي جيڪو اڄ ويلڊنگ ڪن ٿا. اڳي هو ڪنگڻ خار جي ٻوٽي باهه مٿي هين چپٽي ڀري هوري رکندا هئا نه پوء هو کڻي سيڪ تي ڪنهن پتل جو ٿانء هجي، جنگو هجي، ڪانسي جو ٿانء هوندو هو، ان کي رهه ڏيندا هئا. اتان نه ٽٽي. برابر؟ جنگي کي رهه ڏيندا هئا نه، ڪنگڻ خار ۾. چي ساجن ايسا ڪريي جيسي ڪنگڻ خار، آپ جلاوي آگ مين اورانون ڪري ڳنڍڻ. هلو هلو ڪوريين نازڪ جني نينهن، سارو ڏينهن ڇنڻ مور نه سکيا. پر جي اهڙو سڄڻ متان ڪري، ڪهڙو؟ ساجن ايسا نه ڪريي. ساجن ايسا نه ڪريي جيسي لمبي کجور. ساجن ايسا نه ڪريي جيسي لمبي کجور، جب ڌوپ لڳي تو ڇانو نهين، بوک لڳي تو ڦل دور. بوک لڳي تو ڦل دور. ڦل دور. واه واه واه. سائين ڪبير ڇا ٿو چوي؟ ڪبير چوي ٿو. چئي ٿو ساجن آيا، پاڙي ۾ محبوب آيو آهي. ساجن آيا مين سنيا، مون ٻڌو منهنجو محبوب آيو آهي پاڙي ۾ راڄ ۾. ساجن آيا مين سنيا ڪيسي جڳت ڪرون، ڪهڙي ان جي مهماني ڪريان. چئي آيو ته آهي سڀاڻي ان جي مهماني ڪرڻي آهي. ساجن آيا مين سنيا ڪيسي جڳت ڪرون، ٿال ڀري سچ موتيون ڪا پائون نين ڌرون. پهرين ڌريان پنبڻيون هنڌ وڇايان هار. ها اهو ساڳي. حضرت چئي ٿال ڀري موتين جو وڃي پيرن تي رکان ۽ پيرن تي سيس نوائي رکان من قبول پوي. پر چئي اهو ته ملڪيت واريون سڀ ڪنديون. پوء چي ساجن آيا مين سنيا، ساجن آيا مين سنيا، ڪيا چلون لي ساٿ، ڪهڙي شيء آهي جيڪو ان وٽ کڻي وڃان. ساجن آيا مين سنيا، ڪيا چلون لي ساٿ، سيس اتاري پائون ڌرون ايء ميري هاٿ. واه واه. سيس اتاري پائون ڌرون ايء ميري هاٿ. پوء چئي ٿي ساجن بڇڙي دن هئا. ڇا؟ ڏينهن ٿيا. ڏينهن هڪڙو سائين هڪڙو هڪڙو هڪڙو. ساجن بڇڙي دن هئا ري پڙي ظلمات. مون سان ظلم ٿي ويو ڪورو ناحق ٿي ويو. هڪڙو ڏينهن محبوب وڇڙي ويو آ سڄڻ ته ان جي لاء سمجهه ورهيه مٽي ويا. چي ساجن ساجن بڇڙي دن هئا ري پڙي ظلمات. ڪهون تو قيامت دور هي جا ڀي آئي ميري ساٿ.